سلام عليكم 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 سلام جيال خبر پڙي ويا دا آيو ڪير ڪنا هوندا جيال کي ٿپ پڙي ٺيڪ آهي خالي ٿيو واڏو ما تي بنا چال کي ما پڙي آيا چور کي وٺا ٺيڪ ٿي سائين ڪتاب کي ڏيو ڪتاب کي ستا شاٽ سٺي آهي پاو ۾ ڪري ٿي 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 ماري ڪتاب ٿو هي ٺيڪ آهي پر ڪتاب خالي آهي هي ٿي ميلا ٿا ٿي ميلا نه